بمناسبة قدوم رانيا أزار حبينا كإدارة ذاتية للشمال الشرقي لجناح المرأة يعني في فساد، نقدر نقول مسقي قراءة، نقدر نقول هيئة المرأة كمان بالتنسيق مع مكتب الدفاع زي ما قلت. أول فعالية لنا نروح نعمل زيارة خاصة لمكتب المرأة المركزي، يعني حقيقة يعني هم جهة بالدرجة الأولى يستحقوا التقدير في قناة بالدرجة الأولى، هم اللي يعني يستحقوا التهنئة بقدوم 8 آذار. وبهذه المناسبة حبينا نزوركم ونقول كل عام وأنتم بخير. يعني صحيح هي زيارة ما تعطي المكافأة اللي تستحقها يا فقط قلنا كيكون مبدئيا زيارة رسمية كإدارة ذاتية وتسمية مع يتجي بمناسبة 8 آذار أو اللي تحقق قضيتنا ألا وهي قضية المرأة. فقط جناح صحيح معنا التضحيات التضحيات يبجي فقط بالنهاية نحن نكمل بعضها. وبهالمناسبة كمان نرجع نقول كل عام وأنتم بخير، وإن شاء الله هي سنة تكون سنة خير لنا، سنة تحرير كل مناطقنا اللي تم احتلالها من قبل الدولة التركية ومرتزقتها. جژنا jinên cîhanê 8 hemû şexsê me hemû jinên ta rêveberiya Xweser gîrî pîroz bikin, hemû jinên nav têkoşînê de ne. Yani bêguman esasê ku têkoşîna 8 Adarê di rastiya wê de pêk tîne jinên ku rastî têkoşîn dike. Çünkü heqîqeta 8 Adarê tenê rojekî sembolîk em pê cejn bikin û em hevdu pê pîroz bikin nîne. Xwedî derketina wê, têkoşîna wê bilindkirina, xwedî derketina wê her roj xwedî berpirsiyartiya xwe derketina û hemû jinên ku bi rastî di vê mijarê de, di mijarê têkoşînê de zanistiya wê kir, xwedî wan derketin, destxavêtina wan û zanistiya wan hîn kûrkirin û xwedî xwe derketin. Ji ber ku 8 Adarê bi mana wê dî de xwedî derketina îrada xwe ye. Esasê ku têkoşîna îradê û xwebûnê ji dide em e. أنا بشوف 8 آذار يوم عالمي للمرأة، لكن أنا لما بشوف أي رفيقة يربجة بشعر ب 8 آذار يوم عالمي، يعني كل لحظة موجودة فيها اليربجة هو يوم عالمي لأنه ليش؟ لأن اليوم وحدات حماية المرأة واليربجة اليوم هي عم تقاوم من أجل إرادة المرأة بشكل عام، مو فقط من أجل إرادة المرأة الكردية. دەبەرێکی جیهانی گشتی بندەست بەتایبەت نهار کەتن بندەستکەری تورکی دەستکەر بکەن بەگەرن ژیان ژیان ئازاد هەر ژنێک هەر دەرێک ئازاد بژی بە پێشەنگیەوە یەکەژی جارێکە دنم دەبێن جەژنە 8 ئادارê وەک پێویستە و هەموو ژن ژیان. Em her dem îdayê xwe azadiyê û têkoşîn bilindkirinê em xurt dikin. Vê wesîla ku mizgîniya hevdîtina serok û hatina 8 Adarê bi vê coşa wê, bi vê kêfxweşiya wê de di şexsê hevalê jî di serî de yên vir amade em cejna wan 8 Adarê pîroz dikin û gelek hevalê me jin li kurî cîhanê bigire vera bigire di asta têkoşîna azadiyê de li ber xwe dide em hevalê jinên cîhanê jî pîroz dikin. بمناسبة 8 آذار إلى القيادة العامة لوحدات حماية المرأة.